تمام سٺي ڳالهه آهي. جهڙي طريقي سان آصف زرداري صاحب ٽوپي پائي افغانستان ويو ته ان تي تنقيد ڪئي وئي، ان تنقيد جي نتيجي ۾ سڄي سنڌي قوم گڏ ٿي ۽ سنڌ جا جهانگيڙا گڏ ٿيا ۽ ان جي نتيجي ۾ هي جيڪو صورتحال پيدا ٿي آهي، اسان هر سال قومي ڏهاڙو ملهائيندا آهيون. هي اسان جو ڪلچر ڊي بڻجي چڪو آهي ۽ اسان جي ثقافت جو ڏينهن بڻجي چڪو آهي ۽ ان ثقافت جي ڏينهن تي خاص طور تي ٻيٽن جي حوالي سان به آئون سڀني دوستن کي چوندس ته هو ٻيٽن واري اشو کي به ضرور ياد رکندا ۽ ان کي به هائي لائيٽ ڪندا ۽ ان تي به اها جيڪا جدوجهد آهي ان کي به جاري رکندا.